ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەنى سۆزلەشتىن ئەۋۋەل ھۆرمەتلىك ۋەتەندىشىم، گوللاندىيەدە ئىستىقامەت قىلىۋاتقان ۋەتەندىشىم تۇران ئەپەندى، دېگەنلىرىڭىز توغرا. ۋەزىيەت قىستاپ كەلگەندە، ھازىر ئۇيغۇرغا گۇماشتا تەييارلاش، دەللال تەييارلاشقا كىرىشىپ كەتتى. بىر مۇستەملىكە ھاكىمىيەت ئۆزىنىڭ مۇستەملىكىسىنى ھېچقاچان ئوڭايلا قويۇۋەتكەن ئەمەس. مۇستەملىكە ھاكىمىيەتنىڭ قىلىدىغان ئىشى دەللال تەييارلاش ۋە گۇماشتا تەييارلاش. بۇنىڭ ئۈچۈن خەلقئارادىكى مەلۇم كۈچلەر بىلەن بىرلىشىپ تۇرۇپ دەللال تەييارلاش، گۇماشتا تەييارلاش، بۇ تارىخنىڭ مۇستەملىكە سىستېمىسىدا قايتا-قايتا، قايتا-قايتا كۆرۈلگەن ئىدى. ھۆرمەتلىك ۋەتەندىشىم تۇران ئەپەندى، سىزنىڭ يېزىۋاتقان ئىنكاسلىرىڭىزغا مەن رازى ھەم خوش بولدۇم. داۋاملىق دىققەت قىلىپ تۇرۇڭ. سىزدەك سىياسىي سەزگۈرلۈكى ئۇيغۇرلاردا بولىدىغان بولسا، دەللاللار ۋە گۇماشتىلارنىڭ بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇرىستاندا پۇت تىرەپ تۇرالىشى ۋە ئۆزىنىڭ سىياسىي مەيدانىنى ئاشكارىلىيالىشى مۇتلەق مۇمكىن ئەمەس. بۈگۈنكى لېكسىيە. پىرېزىدېنت ترامپ، بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قېلىشىمىز كېرەكمۇ؟ دېدى ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپ ئامېرىكا ئۇزۇنغىچە بىر جۇڭگو سىياسىتى مەيدانىدا چىرمىلىپ قېلىشى كېرەكمۇ؟ دېدى. پىرېزىدېنت ترامپ يەكشەنبە كۈنى، ئالدىمىزدا ئۆتۈپ كەتكەن يەكشەنبە كۈنى ئامېرىكا فوكس نيۇز تېلېۋىزىيىسىدە مۇخبىرنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى. بىر جۇڭگو سىياسىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشىنىمەن. مەن شۇنى چۈشەنمەيۋاتىمەنكى، بىز ئامېرىكا نېمىشقا بىر جۇڭگو سىياسىتىگە چىرمىلىپ قالىمىز؟ چۈشۈلۈپ قالىمىز، چۈشەپ قالىمىز. يەنى چىرمىلىپ قالىمىز. جۇڭگو بىلەن باشقا ئىشلارنى توغرا كېلىشىم ھاسىل قىلىشتىن سىرت، بۇنىڭدىن باشقا بىز ئامېرىكا بىر جۇڭگو سىياسىتىگە نېمىشقا چىرمىلىپ قالىمىز؟ بۇ توغرىدا جۇڭگو مەسىلىسى كۆزەتكۈچى جاڭ جيادۇن ئامېرىكا ئاۋازىنىڭ مۇخبىرىغا مۇنداق دېدى: مەن يېقىندا ۋەزىپىگە ئولتۇرىدىغان پىرېزىدېنت ترامپ ئۈچۈن بۇ توغرىدا سۆزلەش ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. يېقىندا ۋەزىپىگە ئولتۇرغان پىرېزىدېنت ترامپ بىر جۇڭگو سىياسىتى سۆزلىشى، بۇ ئىنتايىن مۇھىم دەپ قارايمەن. ئۇنىڭدىن باشقا بىر جۇڭگو سىياسىتى ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ياخشى خىزمەت قىلالمىدى. دىققەت، ۋەتەندىشىم تۇران ئەپەندى، ئۇنىڭدىن باشقا بىر جۇڭگو سىياسىتى ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ياخشى خىزمەت قىلالمىدى. بولۇپمۇ ئۆتكەن 10 يىل ئىچىدە. جاڭ جيادۇن مۇنداق ھېسابلىدى: جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋەت ئاساسلىرىنى قايتا باھالاشنى باشلىدۇق. بۇ ئىنتايىن مۇھىم ئىش. جاڭ جيادۇن مۇنداق ھېسابلىدى: جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋەت ئاساسلىرىنى قايتا باھالاشنى باشلىدۇق. بۇ ئىنتايىن مۇھىم ئىش. ئىنتايىن مۇھىم ئىش. ئەمدى كېلەيلى. مىلتىق دورىسى ھىدى پۇرايدۇ. بېيجىڭ بىلەن ترامپنىڭ شېرىن ئايلىرى ئاخىرلاشتى. مىلتىق دورىسى ھىدى پۇرايدۇ. بېيجىڭ بىلەن پىرېزىدېنت ترامپنىڭ شېرىن ئايلىرى ئاخىرلاشتى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا ئالاقىدار دائىرىلەر مەتبۇئات ئارقىلىق ئىنتايىن ئېغىر ئاگاھلاندۇرۇش چىقاردى. گەرچە جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى پىرېزىدېنت ترامپنىڭ تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي ئىڭۋېن بىلەن تېلېفوندا كۆرۈشكەنلىكى ھەمدە پىرېزىدېنت ترامپنىڭ بىر جۇڭگو سىياسىتىدە ۋاز كەچكەنلىكىگە قايتۇرغان ئىنكاسى ئانچە كەسكىن بولمىسىمۇ، لېكىن جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ تەھدىتى مىلتىق دورىسى ھىدىگە تولۇپ كەتتى. جۇڭگو مەتبۇئاتلىرى تەيۋەن مەسىلىسىنى قورال كۈچى بىلەن ھەل قىلىشنى ئاۋۋال ئويلىشىش توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بېرىپلا قالماي، يەنە ئامېرىكىغا قارشى دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى كۈچلەرنى قورال-ياراغ بېرىپ قوللايدىغانلىقى توغرىسىدا تەھدىت سالدى. ماقالە مۇنداق ھېسابلىدى: پىرېزىدېنت ترامپ ئامېرىكىدا پىرېزىدېنت بولۇپ سايلانسا، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا مۇقىم مۇناسىۋەت ئورنىتىشنى ئارزۇ قىلغان جۇڭگونىڭ شېرىن ئايلىرىنىڭ ئاخىرلاشقانلىقىنى دېرەك بەردى. نەدە نېمە دەيدۇ؟ جۇڭگونىڭ گېزىتى، مەتبۇئاتلىرى نېمە دەيدۇ؟ ئۇ ۋاقتىدا بىز ئامېرىكىغا قارشى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كۈچلەرنى قورال-ياراغ بېرىپ قوللايدىغانلىقى توغرىسىدا تەھدىت سالدى. ئەلە شەرە. نېمە دېگەن ئاددىي كاللا بۇ؟ ئادەتتە سۆز ئىبارە بىلەن كېتىۋاتقان مۇنازىرە شەكىللىك تېخى. پىرېزىدېنت ترامپ بۇنى دېدى. مۇنازىرە شەكىللىك بىر گەپ ئۈچۈن تېخى سىياسەت قىلىپ بەلگىلەنمىدى. شۇنىڭ ئۈچۈنلا ئالدىراپ تېنەپلا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئامېرىكىنىڭ دۈشمەنلىرىنى قورال ياراغ بىلەن تەمىنلەيمىز دېگىنىڭلار بۇ جۇڭگولۇقلار. كاللاڭلارنىڭ قىزىپ كەتكىنىمۇ ياكى ئويلىمايلا قىلىپ قالغان سۆزمۇ؟ پىرېزىدېنت ترامپ ئامېرىكىدا پىرېزىدېنت بولۇپ سايلانسا، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا مۇقىم مۇناسىۋەت ئورنىتىشنى ئارزۇ قىلىدىغان جۇڭگونىڭ شېرىن ئايلىرىنىڭ ئاخىرلاشقانلىقىنى دېرەك بەردى. جۇڭگودا نەشر قىلىنغان يەر شارى ۋاقىت گېزىتى ئامېرىكىدا يېڭى سايلانغان پىرېزىدېنت ترامپنىڭ بىر جۇڭگو سىياسىتىدىن ۋاز كەچكەنلىكىنى گۆدەكلىك ۋە بىلىمسىزلىك، دىپلوماتىيەدە بالىلارچە نادانلىق قىلدى دەپ تەنقىد قىلدى. يەر شارى گېزىتى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر ئامېرىكا ھۆكۈمىتى بىر جۇڭگو پىرىنسىپىدىن ۋاز كېچىدىغان بولسا، تەيۋەن مۇستەقىللىقىنى ئىلھاملاندۇرىدىغان بولسا، تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلىدىغان بولسا، ئۇنداقتا جۇڭگو ئۆزگىرىپ، بارلىق ئامېرىكىغا قارشى دۈشمەنلىك قىلىدىغان كۈچلەرنى قوراللاپ ھەمدە ئۇلارغا ھەربىي مەخپىي قورال-ياراغ يەتكۈزۈپ بېرىدۇ. ئامېرىكىغا قارشى تۇرىدىغان كۈچلەرگە ياكى قۇللارغا جۇڭگو مەخپىي ھەربىي قورال-ياراغ يەتكۈزۈپ بېرىدۇ، دېدى. جۇڭگودا ئالاقىدار تەرەپلەرنىڭ گېزىتى ھېسابلىنىدىغان يەر شارى ۋاقىت گېزىتى پىرېزىدېنت ترامپنى ئاگاھلاندۇرۇپ، بىر جۇڭگو پىرىنسىپىدا سۆھبەت قىلىشقا بولمايدۇ، دېدى. ئەگەر كەلگۈسىدە ئامېرىكا ھۆكۈمىتى بىر جۇڭگو پىرىنسىپىدىن ۋاز كېچىدىكەن، جۇڭگو كۈچلۈك ئۆچ ئالىدۇ، دېدى خىتاي مەتبۇئاتى. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: يەر شارى ۋاقىت گېزىتى ئاگاھلاندۇردى. ئەگەر ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئاشكارا قوللاپ، تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ بېرىشنى كۈچەيتىدىكەن، ئۇنداقتا بېيجىڭ ئامېرىكىغا دۈشمەنلىك قىلىدىغان كۈچلەرنى قوللايدۇ، ئۇلارغا مەخپىي ھەربىي قورال-ياراغ يەتكۈزۈپ بېرىدۇ، دەپ كۆرسەتتى. دېمەك، خىتاينىڭ كاللىسى قىزىپ كەتكەنلىكى شۇنداق بولدىمۇ، تۇنان ئەپەندى؟ دىققەت، بۇ جۈملىلەرگە، ئېغىر جۈملىلەر جۇمۇ بۇ. ئوبزوردا مۇنداق كۆرسىتىلدى: 12-ئاي كىرگەندىن باشلاپ پىرېزىدېنت ترامپ ئىككى ئىش بويىچە جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتى دەيدىغان مەنپەئەت مەسىلىسىدە جۇڭگو بىلەن دوقۇرۇشۇپ قالدى ۋە بېيجىڭنىڭ نارازىلىق ھوشيارلىقىنى قوزغىدى. پىرېزىدېنت ترامپ تەيۋەن مەسىلىسى بويىچە قاتتىق مەيداننى ئاشكارىلاشقا باشلىدى. ئەمدىلىكتىكى خەۋىرىمىز، ئۈچىنچى خەۋەر. بۈگۈن قىسقا-قىسقا قىلىپ مۇشۇ بىر بەتنىڭ ئىچىگە ئۈچ خەۋەرنى تەييارلىدۇق. كورېيە ھەربىي تەرەپ ساد سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشنى كۈچەيتتى. ئورۇنلاشتۇرۇش پىلانىنى كېلەر يىل 5-ئايدىن بۇرۇن تاماملايدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھازىر كورېيەنىڭ پىرېزىدېنتى پياۋ چىڭخۇي توختىتىپ قويۇلدى ياكى مىرزا قاماققا ئېلىندى. مىرزا قاماققا ئېلىندى. ئەمدى پارلامېنت شۇنداق قارار قىلدى. قاچان رەسمىي بىكار قىلىدۇ پىرېزىدېنتلىك ئۇنۋانىنى، ئۇنى بىلگىلى بولمايدۇ. لېكىن مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر كورېيەنىڭ ھەربىي تەرەپ نېمە دېدى؟ ساد سىستېمىسىنى ناھايىتى تېز ئورۇنلاشتۇرىمىز دېدى. گەرچە كورېيە ئىقتىساد ساھەسىدىكىلەر جۇڭگونىڭ ئۆچ ئېلىشىغا ئۇچرىدۇق دەپ ئاغرىنىشقا باشلىسىمۇ، كورېيە ھەربىي تەرەپ ساد سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشنى جىددىي تۇتتى. كورېيە ئاگېنتلىقى 12-ئاينىڭ 11-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: كورېيە دۆلەت مۇداپىئەسىنىڭ بىر نەپەر ئەمەلدارى، ھەربىي تەرەپ دەل ھازىر ساد سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇش جەريانىنى جىددىي كۈچەيتىۋاتىدۇ. كېلەر يىلى 5-ئايدىن بۇرۇن ئورۇنلاشتۇرۇپ بولىدۇ، دەپ كۆرسەتتى. ئۇ ئەمەلدار يەنە مۇنداق كۆرسەتتى: شىڭجۇ ناھىيەسى گولۇپ توپ مەيدانىنىڭ ئەتراپىغا ھازىر توك سىملىرىنى تارتىپ بولدۇق. سۇ تۇرۇبىسى ۋە قاتناش يوللىرى راۋانلاشتۇرۇلدى. ئەمدى ساد سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇپ كۆپ ۋاقىت تەلەپ قىلمايدۇ. كورېيە تۇرۇشلۇق بىر نەپەر ئامېرىكا ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ساد سىستېمىسى 6-ئايدىن بۇرۇن ئورۇنلاشتۇرۇپ بولۇنىدۇ. دۆلەت مۇداپىئەسىنىڭ يەنە بىر نەپەر ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى: ساد سىستېمىسىنى ئورۇنلاشتۇرۇشنى بىر تېزلىتىش ئۈچۈن ئېكولوگىيەلىك مۇھىتنى قوغداش ھالقىلىرىنى ھازىرچە ئويلاشمايدۇ، دېدى، دەپ كۆرسەتتى. سىلەرگە بىز ئۆتكەن لېكسىيەلىرىمىزدە سۆزلىگەن ئىدۇق، ۋەتەنداشلىرىم. ساد سىستېمىسىنى كورېيەگە ئورۇنلاشتۇرۇش، شۇنداقلا TTP سودا كېلىشىمى ئىككى مەسىلە بويىچە پىرېزىدېنت ترامپنىڭ سىياسىتىدە ئۆزگىرىش بولىدىغان بولسا، بۇ جۇڭگوغا قاراتقان سىياسەتتە ئۆزگىرىش بولىدۇ دېگەن ئىدۇق. ھازىر TPPنى بىكار قىلىش توغرىسىدا گەپلەر چىقتى. تېخى بۇنىڭغا پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرۇش، قەسەم بېرىش مۇراسىمىنى ئۆتكۈزۈپ بولغاندىن كېيىن ئەمدى قارايمىز. لېكىن ھازىر مۇقىملاشتۇرۇشقا بولىدۇكى، پىرېزىدېنت ترامپنىڭ، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى تېخى بىر نېمە دېمىگەن بولسىمۇ، لېكىن ئامېرىكىنىڭ ھەربىي ئەمەلدارلىرىنىڭ نېمە دېگەنلىكىنى، شۇنداقلا كورېيە ھەربىي ئەمەلدارلىرىنىڭ نېمە دېگەنلىكىنى يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ساد سىستېمىسىنى كېلەر يىلى 5-ئايدىن بۇرۇن ئورۇنلاشتۇرۇپ بولىمىز. شۇڭا جىددىي تۇتۇش قىلدۇق دېدى. دېمەك، بۇ مەسىلىدە ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىي ئۆزگىرىش بولمىدى. بۇنى پىرېزىدېنت ترامپ ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن داۋاملاشتۇرىدۇ دېگەن ھۆكۈمنى چىقىرىمىز، تۇران ئەپەندى ۋەتەندىشىم.